سلام زاکان جان، امروز با ما این با ایتا ویدیو راجع به اولین مدارس دخترانه گیلان. تا آخر ویدیو امی همراه ببین. اولین مدرسه دخترانه گیلان ارمنیانشین بود که در سال 1263 خورشیدی تأسیس بست. در سال 1287 خورشیدی هم ایتا دیگر مدرسه احداث بود که اونم ارمنیانشین بود که تا سال 1360 دایر بود. ان ساختمانم تا حسن نها ابتدای خیابان سعدی تنید بشید بدینید. همزمان با او دوران ایتا مدرسه دیگرم نها بود که آمریکاییانشین بود به نام محستی یا محستی. من ننم اسم هرچی تحقیق بکنم تلفظ نتونستم پیدا بکنم. اگر کسی دانه امر کامنت بکنه. که در سال 1282 تأسیس بود که ان بودجه از انجمن خیریه آمریکا تامین بستی که ان نام پیش از انقلاب دبیرستان فروغ بود و بعد از انقلاب هم دبیرستان 17 شهریور. یعنی بگیم شمسیه اولین مدرسه دخترانه مردمی گیلان بود که در سال 1288 تأسیس بوسته. اما مدرسه شیخ علی طالقانی و به درخواست سید حسن خان عدالت تأسیس بکن. هزینه ام مدرسه هم علاقمندان به فرهنگ تامین بستی. ام مدرسه نام به نام بنات اسلامی تغییر بود و تا سال 1315 دایر بود و هر ماه 300 ریال اداره فرهنگ دریافت بودی. پیشین با هم نام‌های مدارس دخترانه گیلان که تا سال 1315 تأسیس بوسته بیشتر. از جمله مهمترین مدارس دخترانه که در رشت آغاز به کار کرده بودند عبارتند از مدرسه آمریکایی دختران محستی یا فروغ به مدیریت میس کلارک، مدرسه شمسیه به مدیریت شیخ علی طالقانی، مدرسه دوشیزگان به مدیریت خانم نشاط الدوله مشکاتی، مدرسه بنات اسلامی همان شمسیه سابق به مدیریت خانم احترام السیاده، همینطور مدرسه آذرمیدخت به مدیریت مادام مدیر، دبیرستان پیک سعادت نسوان به مدیریت روشنک نودوست، دبستان دولتی بانوان، دبستان ملی پیک سعادت نسوان، دبستان ملی ناموس، دبستان دولتی تربیت نسوان و دبیرستان دولتی شاه دخت. مدارس دخترانه گیلان به سرعت تأسیس بستی و بعد از مدتی در شهرستان‌های اطراف هم اتفاق درکفتی، در انزلی، لنگرود، لاهیجان، آستارا و حتی در پیربازار. ایتا سرشماری اداره معارف گیلان انجام بده که در نشریه فرهنگ در سال 1299 منتشر بوسته. اون میان اتو بنوشته که گیلان دارای 5 مدرسه دخترانه، 13 معلمه و 219 شاگرد دختر بود که همگی در رشتیسا بود. 2 مدرسه مهم در رشت ها بود. ایتا مدرسه آذرمیدخت و ایتا مدرسه سعادت نسوان. مدرسه سعادت نسوان در سال 1296 خورشیدی توسط خانم روشنک نودوست تأسیس بست. وجود زنانی روشنک نودوست نمانستن امی تاریخ میان باعث افتخار شاید کمتر نسل جدیدن زنان موفق گیلانی بشناسید. امی تلاشنه که معرفی بکنیم تا زنان پر افتخار نسل جدید بهتر بشناسید. روشنک نودوست بارها جلوی تعطیلی مدرسه بگیفت و هیچ وقت دختران تنها ننه. انا مدرسه اول 3 کلاس داشتی، بعدا 11 کلاس دیگر انا اضافه بسته. وقتی بحث پیشرفت بود شما دیدید که زنان خیلی قشنگ با تنسی خوشان مردکان فرسانید، حتی موفق بشید پیشرفت بکنید و حتی از اوشان جلو بزنید. یعنی چی؟ یعنی زنان گیلان خیلی به تنست خوشن از او فضای خفقان نجات بدید، پیشرفت بکنید و ام باعث افتخاره و ما باید امی تاریخ بشناسیم، امی تاریخ بخونیم تا بتونیم اوشان منستن پیشرفت بکنیم. ایتا زن او زمان میان وقتی معلم بود یعنی خیلی زحمت بکشه بود، کلی حرف بخورده بود، کلی تلاش بگوده بود تا به او جایی که انا حق فرسه. وقتی از آموزش زن صحبت کنیم، وقتی گیم ایتا زن او زمان خیلی موفق بود یعنی خیلی سختی بکشه. دنید اولین نفر بودن، زن پیشرو بودن خیلی سخته. خیلی ممنونم که تا حس امی همراه ببستید. خوشحال بیم که امر سابسکرایب بکنید و با لایک و کامنت امر حمایت بکنید. بلا میسه شی محبت قربان.